وزيرك وزارد ورفافين تها سومالي لان عبد الله محمد داهر عكوسي ومانت مقالة برعو كاقا قيب غالي شير لغاقا ارنسان ايو ديبو هابين تها مامول كارلولكا قود هم بدلكن جمهورية دا سومالي لان ايا واحا وكتشي ديي خطبت لنعيا بادان تابان ايسا اساقو مداشا سينا وغو بشاريي انو مدحويناها جمهورية دا سومالي لان وغسي دا سالان كوة جهان سيدا اي بلشدو اسوقي ميساي موضوع عن لغاقا هدلايو ديبو هابين تا مامل كدلولكا عبد الله محمد داهر عكوسة جيستا كلاوحا او خطبة دي ساسي قيبكا هيدا ان شركان ويا هاي متقودة هنبا نوع عيسى قرنكو اوبا هن يا هاي هسيا شي شراركا عارماها سياسة دا تبادكو هيا ان قرنكان اوبا هنين وحانا او باقي بلشادو ان اي شيدكا هرماركا اي قادو داوضي الخطبة داسي او كوبنايد يوسير كوزارة دور فافينت عبد الله محمد داهر عكوزي صدح لبقول ايه قوف لدك جاري كرايا سيدا عن فيلا يوم ايه كالكو ومن حكومة دي ايه قيبيه كالدوانايا بلشادة او مدح دقامات ايه علمو ايه دادكي كرايا بلاسابة دي ايه مدح دي كراما waxaan idin soo gudbinayaa salaanta madaxweynaha jamhuuriyadda Soomaaliland mudane Ahmed Maxamed Maxamuud Siraayo waxa kale oo doonayaa inaan idin sheego kulankan aanbiyada uu dalka u leeyahay waa tan keentay inaynu inteenaas oo gudigeen hawlo qaranka u haynay iyo 10 wasiir ee halka fadhiyaaba ay u huraan waqtigan iyo saacadaha intaan leeg waa muhiimadda ay leedahay ujeeddada aynu halkan u nimi iyo kulankani way jiraan dadka qaar qofof iyo kooxaha mararka qaar shirar iskaga baaqa ay siyaasad iyo shir qaran uga jeedaan laakiin shirka lagu baaqayo waa inuu kan oo kale ahaado shir nolosha dadka wax ka taraya sir deganaashaha dalka wax ka taraya ma ahayn sir dhalanteeda oo qof naftiisa ku raali gelinayo qof suuqa ka yidhaahdo ama uu iskaga dhawaaqo mar kale waxaan akaadimiyadda nabadda iyo hay-adda interbiis uga mahadnaqayaa ka qaybgalayaashaba hawshan oo muddo soo socotay كهذا الكيدنا إن بدن لغا هدلاي أو لغا يابا إنينو مالمان قنانت كيدو جوغنا هالكن وحتر كبلشد وعيو لادا هاي إيو مقعي آيا كادمية دو لهايد إيا حنبار سنايد ميت كم إذا هولي آيا قبان لايدا وقوانا السنة آتشار كيف كي يكا آخر دا بلغي هلي إيني مكا قبطي وايو دل كينا إيو سومالي دبا sababta ugu badan ee taariikh ilaa taariikh la isku dila waa biyo iyo dhul waa dhul kala riixanayo ama balood ha ahaado ama balood ha ahaado ama dhul daaqsimeed faraweyn ha ahaado iyo ceel biyo labadaa mushkiladood baa dagaalada sokeeya sababi jiray gabayadeenna iyo faankooduna ay xambaarsan yihiin tii unbaa balood iyo dollar gashay oo dowladeedna soo gaadhay halkan in xal loo helo oo shuruucdeenna dalku ay xal u hesho oo in xal loo helo oo bulshaduna ay aqbasho fulintooda ayuunbaa sababaha ugu muhiimsan ee aynu halkan u joogno ay tahay aad baan ugu dhiirigelinaynaa xukuumadduna danta ay sida ay u daraynayso waa mid ka mid a waajibaadkeedii ay gudanaysay xilkan maanta aynu halkan u fadhinaa cid kasta oo fursadaasi ama taariikhdaasi aynu maanta taagannahay gacan ka geysateena mar kale waxaan uga mahadnaqaynaa dadaalkaasi ay bulshada wax ku darsadeen intaa waxaa ii dheer wasiirka wasiiru dowlaha maaliyadda ayaa sharxi doona oo laga yaabaa inuu in badan ka hadlo laakiin magacii warfaafinta waxaan ku sheegayaa waan doonayaa inaan barasaabada iyo madaxda kale ee hay-adaha kala duwan ee tirada badan leh iyo meeyarada jooga goobtan xasuusiyo cashuurtu inay tahay wax muhiima
عشور تو إلى متاعي واحد مهمة وحومهم سرعة تاين تاي دخل يدلك أو رؤية جعان كبعية جعان تاسي دب وعلين صدق كي سيدا يقولين السنة تاي ستو صا أو واحد جيه قبنا يو نبت جليدي ولقوم مصروف يو عيدا مدي ولقوم مصروف يو شقالي يو عسبتالة دي ولقوم مصروف يو أديجيدي كلا دوراي دورة نمد اللي جس في أوردر وحين تعدل عشر بحيو وهو قرن يا إنه ضلك يسق وحكتر صدي أو أمالي والبا أنا بقول نير غير هبل باناي هل كنا كل شيء وانو ده شيء خلاص إنه هل كان كجارب ما أنت هسيب تريسو إن النقطو بفوت عنك وحتري أو وحجستي برسابده وحن حسوسيننا ما علم والبدل كينا اسمها دلك وحبينو كدرينا مركا اينو دولد نمدا وحكو درني اتكا طبع برملمدا اما هوراها اينو هل كان وچوغنو او كالي حلو هريدو دوي فضدانيسا موادن كابا كحشونا يدعا يبوك اللي اندلكي انفسمنت بو قريه شرعيقا اتكانا يو سرينيا مثلا حفيسكا قبرسابكا حفيسك محكبتا حفيسك وزيرك وحالله صغرتا أرج هذا داتك برتو أنيقا هاي صغرين أرج آنو تغير كيرا كده تسنين قفكا سوح بحيي العج العجتو بحيي ماليادة كل حضي إساقوحو قرتي أرج يسوينو كدوية هاي وراقاها كلي كمبيوتر رضا لغو قراعي وآي وحو اللي هاي تغير كيو عشو بحيي ونغضي قدر كل عقده ما بدنا إجدا يا رجلاً ترى بدنا يسبحنا يه فيما كواحد يسكن على برصابه إنه قف كون تقوي ما تو حكاين تادنا رجعوا برا تبى ترى حكاين تادنا ودي وأنا كل عذاب وسيردنا وكل عذاب ورنتي عدك استنا وكل عيسى هم برضو أو قف كوا عشر بحياه النقض إنه عشر بحياه النقض أطير كاير مركز لقى برابو يقول كاينو ما تحلك ودوني إنه عمر وسيرك حنانة حورا ورنتي أدقون وديدين هدا ترى هذا وار إنت هدون تطلب سو عشر تيون بح إنتو بحين كرا يوم بطلب صلى الله إنتو بحين كرا يوم أيوم بطلب صلى الله شاب قولو كيلومتر مو طلب صلى الله العدو دي مباحث طبع تعدادو تجارتي واوين يرد كلا العدو ستيل شيكي من مر كلا مقع الدولدة وحاقوم هنا قياك قيب قلياش كلان كان يعيد كستا وقعانك جيستي هيا دي انتربيس ونمان رالي راهم في عليمك قعانتا هيكو هيان واقوي هنا ومدكرا ووحلا تابان كرا يدالك كسو قردين ايا رجي ورقو الودوية دالي رو مرحلة دي هي رجي جوب جري مرحلة دي لحيد مرتي اي قعانتا كو هيان اتيا ودو داون بيسمين كريين ما تنا وحين ديارنا هنا إنه دمانتين هوسر إنه تونو حكومة ذهان إيو أنتي إنك قريب قلياش هي شعب الصومال اللي عند باء إن إنه قام ذهان كان كسر بحاء أي نقضان قارئ متوسّل قلنا والسلام عليكم ورحمة الله وبركاته.